harmonir rajimna tagari ille ojarabe adora mankane grupu ai kawazabi banna achirati kara video ti kalole te mira dubine yokani ra recordine akasin afani misani jibani sauti sadage takakori sitati sawamo maina swali zaidi duga amma yorabe de swali afur سؤالي أفور فرنا أم ماتنا بسالة يا يلوغا دوفاني لابتين لنا نوغتين أميقار دي بوغابا ريفريشمنت وإلد ديكو تكبيرو مانا إن شاء الله سولي رفاي دي فرنا سؤالي ني نوغا فتاني سؤالي كاراتا وجرا بنوار مقال لالو نامي سؤالي كابتواني ميدو وجا دي رف دوبارتي والباراتي kanika ala latin ala isi wal baratia kijala fujato isi wal barate intalti ufate yoka angara chargate intalti gara chargate nani wal fusi sani nikasun hukmi nisamani suali ya regitani intalti islamwa upani islamwa wal baratani kanika islamwa wani latini intalti ala Ajaran di dalam mungkin ini nak uji nak kasih uji harama, jinanu benda kasih harama, tapi yang lain. Dia mau sebab waktu jadi tapi tak kerja kerja. Kita tu kerja cepat. Kita nak kerja sih dulu nanti kita lagi. Selamat ini bapa. Namun kalau cakap, ada tidak dapat. Boleh kalian? Namun kalau cakap, intal Islam, Johan pun Islam, isin kalau cakap tu, ada tidak dapat. Maka rumah, tapi nak isin kalau sudah ada sila panggil tu, tenang dia pun nanti itu je. Sudah halal ni, kamu kalau cik haram tu. Jika saya itu menanda, kalau nanti ada mata wajah ini usir, kita kalau ada mata pura pun, kalau kita dia ada ini, ada kerja main malam, ada mula tak kerja dalam kampung tu nanti, kota nampak, kota nanti je tu ni, nabi kalau, jauh Allah cipta kamar, nabi begini nikah sunat nama ini jujur, jadi kan, tetapi sunat rasul nanti, tuhwa dewi teh. Rabbi si toba deli mujallen toba deli yo toba warna hakika argan akasi bade si masu la fangat adi damali hali singra chun kap adi silana itini dam i harama ni kanu yuratu yun tau nama garati kamu adi ni garati suni ni la fangamale bada suni toba deli Dimdio jasuni ratoba debite, mujani ratoba debite, akasiti nikawal tidani. Aisa nikalze. Tani bin swali la mesito wajidi wakati tifi rashina, swali la mesito wani sinje tu, isi sharia islana kezat, oja jetani, family planning, wanil manim, gate kursil manim, gengil patani, harama oja sanjetani, re, Kara Islamna kasyariam ku baltu karan ilman ingege pacu dan dani kami. Sali, saya ni kat. Family planning. Akana datarin dum betul tu kawal gula tiba kana si ufatoc yo datarin sinjade taufiq Rabbi nukenna yo kara kana tuc tiba kaya sinjir yo atamu kara ati fakri sodat ilman tanah kudata sodat tesin taati syar'ini.
inu kubalu yammo nami daftari kabekan kabetta dubbi salle fudatan tochi sinjidat kara kana tochi dibike yuru sew wallahu aalam oja bawa da kai ni ka dal wanna ilman gara sagat ke ilman dudalen ke bawa da ni ke imaji ga dubinya eh aka nuwani eh mo fara ke da wasa pro bugutani district ke sagar digaiti dudan din ta rutun din ne magana cha kabulle أنا أقول لك أن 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 أنا أقول gargar la la detini pour itbanga da yo dura wara garreti amena dan somi sa amali sam barati akami baradeti fula shar'i hisala la jasi kubala shar'i intala la la ti kubala ni ammo kharait la la de je kamila la de ulle sani dufte khawri sani ti walinta أبالي تيسيفتي وخاني أبالي سودان قبولي ساولي تيفتاني انتلتي حقا فولا ويالي الربافتي كنف ديمي فران باسي ملاقو فولي سيلا لاتي بيري نسي دي بغابي نسيلا لاتي كخانوا انتهين قفاني واني شرعين رسلو قفات ديبتين وتيل انتلتي والانتيتان يو أمو نم أنا قلت إليها إن نبي ربي صلى الله عليه وسلم نم كدتي لا لاتي انترسون جدي رسول ربي صلى الله عليه وسلم لا لاتي شرعين هنديدو أتاك شرعي قلبك شرعي شرعي نلاتي قمي تاتي تقام تتا سيوداني خاندو يانتا سويتي قمي والانتدا خاي قرباني ساني والانتدا أتشي تريلين أرغان شو ننديتو لا نمتوك كسي لا نبارك الله فيك بيتاني سواني نلاتي تاتنا كسي منا أكسي نيونا كمي منا تاسي ولا ديانو بيتاني أكراني ولي علماء وانجتو نمي ناغا يوسف أنا ما قلت يو بيتي قال تكلم قلت أنا سلام وجهي بولا قلت أنا وجهي بولا قلت أنا بقول لك ليه لما نام به هو فولا ما لك قلت أنا قلت مو منا قام يونا يو بقول لك ليه بجاوب تيسنا مولا تيس فولو مو قلت بيجتي فمو دي أنت ما جتي فد فد بدأت تيجي بيمنا ما لنا كل جاب فول في انت كاديان تو في انت دينا بقى سدينا بين سوبر باس هنا لو دينا رجعت جاب ما انا دينا تنا ما سؤال لك اسمه ما جناني وني كفو تعالى دينا ترى قلت له بلا ما جن من ترتون دينا وقولوا بقى هم سووا شو جن انت رجعت سنامة دي سي وما موجا سنامة دي سجى لك هذه نسجى لك لما كيس سجى تبى ما لك اسمه لك انا بقولي قال jirde biyu fi jirdu in taloja sila yoka moja oja sila karawal barachiri fi sila puri yoka na tamari tal suni barateti ni sawali sila suni santesifte pura matana kahali suni tina ijole te nani wal furu jiru akisan betan torbani ngutu suguma wikire yona akas torbanto ki ngutu torbala moja walintete إن تلتي ملايكة فتوشي تان تغالات ملايكة فتوشي نجام ملايكة ستو فتوشي كاني شيطان قلت غاف قف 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 ستا ولي رايا كان غرغر بغا تنساني والد ايتاني سوالي سالي سيدو ديكو دكتو فيك ديتان ليني آلا أمو أغام مبسان قلو جو جرانكانا أكيد محاضرة تاني ديكو يسين تشويشي كيس نسيني سوالي ديكو والغول ترخو جرا أكاسي قالو دي تاني وان اللي قابته يو كان يسين قابته حاني ني أبا باتي في جلني إسلانا ني ديني دي بيتانا يو كان هذا بورانا غبا بلاني هذا دفبان في جلني إسلانا ني وزازين تيجا تشويو
ani namalle first born il makara yokani talkara akwani il makara uyona il misya ani ni il makara ti ka babati yati du babati ti wan sin na jete aga simoga sani makabas mogaswan betani ni aga sibupisani na jete bupisan tulleni wan wanya kamali fasada ka shariyan islana kam ke saddim fula barso tudugan tasir bitilatan tawali ngarte tilata fulna gasi ke jurtu ati gate shariya islana ta kanar gutti de kubala man kam du man din nawa ati ba ka gasi ke jira ani du wazazi tiye bupisa sun akamali na kabde tin aga lazima si mogga san na jetti akam tha selesi zaidasa lakini ujasi ujaga ni mtutule wanuka ilmani mugasiti ni khara nami iman kira mugasu khara ada adat ilmana kastocha nama yed malay shari'ami nami egi salamille ada irrabbul umman wana chikisata hanif wani wasu tuce ni fille sabab islami ni diti mi sabab ada jireso wasan si risauta ya ta kasateni wani si ni san rishu juntu kara hama ada is tam rishu jut nabi gele wani de sallallahu alaihi wasallam la ta'ata li makhluqin fi ma'siyati al khaliq حالا فبقي فيلا وان ربي نجال النف تبي ورنت تجود يو وري وان ربي نجال النس يوفى وان ربي نفين يو حالا فبانك تسي أمر تلا انتو تجود يا النبي رب صلى الله عليه وسلم أكنا فيو سينا على فبقى كيفان تنام سيني أن انتهوا ينن ربي نفين انتهوا ينن وان ربي قد سبحانه وتعالى على ان تشرك به ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا ربي لك سبحانه وتعالى يوحى على فبانكك وان شركي سي اوفته يتورس يقول مزيمني لكن بابهما اكنت البارقي اكبر ببارقيتي وان ورد سينجر سون جلاله بجلد أفانتي همادين يجد يرنين كوينتا يرنين انتوتش يرنين أفانتي انجاباتين أكت جلباتو سيبهكا من دنستمي على فبهك جلبا انتوتشيني جزاكم الله خير آنيني نمسلانة أكاسوما جيرانين تيين كريستانا Jirani tiinsuni ni ori kuya Krismansi yoisi akislanat ko tikali nandete ankalevi wali nyachu danda yababu kale wana seu kutuba kale nemi wabudu musajidu ndani siya muna mili ragu dini kakale kutuba dulete Anza tarimbe. Manje na kutubante ni gudini kare wa sura tu patuwa mambo krismasi. Foni krismasi kalab. Lengon kalanif sabab tishere krismasi ti kalabi. Adonemi islama gora ele halalamit. Nyachu manda. Usalli li rabbika wanaha. Lengon gora nifi shiresun jiresen gora akani akasi fuyo adonem islam qalalle halala miti yachu nanda yoka wanje dan lalani ete gafati swali wan ngate ida gafati amota mufi inshallah swali tu wan sinetu ngine wan sinetu intal fure jira intal tiam fure
بعد فوده وانيا نرجه اگه سيدي بكران تاتي نرجه مانتاو مالي دبين جيرو دينا موالي راكو بلين كابتو أبانغا بدلني من دسقة. تيران تيرانني شيدا بقولي ندتو يدو ما ولا لملة. واني ماذا كي سانكين جرا كسانغا بتشو في تشو سلوشن نسيكتا قرآن كسيدو. دينان تيران ماشاء. وان إذا ندوب بني كبت. وتل كون يقول. تيسو متى شو أتسي ذاك تيفا تدين الإسلام يبايعون في النبي صلى الله عليه وسلم. أكن أفوي وانا مجولين غابت سنني. Intertek kerana dubrom dari itu nih dubrom dagu, lazimah karena karazinat ini dubrom yang dapat, lazimah itu. Warni dibile intertek dubrom isi kubun dendit. Daru lepas semua itu. Kau itu atmata kaki kesal yang kejatin intertek tu nih sih dubrin tadi nih, intertek tu nih zina malaya kalbi dendit kesin kejatin. Wanu ugan intertitu nuni bikerta hun nende, ugan do ugan dah. Wan ugan do ugan dah. Uji si uji tu zahida tersin untuk tuh. Wan ugan do ugan dah. Wanu hujuf tu makasih fuyu, wanu makasih hujuf tu rahun nende. Yo aman tenggurban arosa, muteri nifur niti nifur. Akasi tergelle, main bika kekasing kiyetini intertitu malaya untuk wanam tu. أحسن الدنة بها تنسوم التسيحتني والنسي وان كان كامل في وان نترول بيكا بنجيل زينا انتهين التهبت الربال ليس قلب تتهيك أكنا أفويو نبيو والتدرم درم يقردو لنم نماك أم والت درم الإنساني تتهي والأسطورة والهشمة عيبه وليد السومة دين إسلاما كيستي حاجة أسطوت كادين قلبي تتفيس دان سومي يبتفس ندن بها أكي دان سانة دان سيهاتو كزينة دان سيهاتو قلبي تتوجم قراضي ونقم زينة يريب ونقم ملايا بكانت هذا يريب ونقم بيجينة وخاراني بيوني ونقم تنده كده ونقم لفات عدمته أكا سيفوي أكا تنين الشمته ميتي تيدي ونقم نمد بيدان أكي مستوطته قلبي تتكت نبسي ده إيبه سي ألتن باسي ده دينا السلام أكا سقرد السلام عليكم Soalan kara, nami gabat wan ini lu hijab ke iya kiri ni sunnah mo wajibah nikab nikab hijab apa nikab agak agak jalan ni nikab ke iya cut sunga apa deh jalan lewa ini deh kamu ojat ini heidi oba apa deh namu wa jole tu perhatian heidi ojat ini oba apa deh ojat nafsi kade لازم ماتكي كمارا كابو إيه كمال مو إيه كمال لي سؤال سلامة وقت ربي واجه سبحانه وتعالى وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء الحجاب زمانا ما انت نقل فلان من نمات بيكني كان مي فتنة يساز يعني نميل را فتنة دهتو دهن دفول أكنا أفضيو من أسح قول العلم كما قال ابن باز عليه رحمة الله أكشغل كي شيخ ابن باز افتادك نقابي واجبة لازمة أنساس من أقسم أكي سباقا تعدي بين تاما نميل حيدي وقفت بسان وجد يفتو في إنسا مرائني كثمو قسمة قتا تولينا قلت قول أهل العلم وقجرة عمو تهير الراجحة قلبي انت يا انت قلت ما انت فردتو زيدي واني بسانا بقتي سنة مواقي سمو ولم تجر توكو حيدي يوهان أدوا وباقة بسانا بقتي تواجبا توكو ليني نيتي نسيقى بطوطة ينسوكي ولي نبطي يرم بسانا بقتي عرفتها تلما وان كلمان كيسا حيث ايجي وقافت كمان تنام ويسي تبويا فلوغان ويشن ويجا تيتين اما تنام ويخان دايفتو اتفيدي
مرام مكتر كيتي هي كتة بسانا كده سات نبي أقول سيدة بلتة أكسين وبني بسان بكتشو تير دسا تامو ألكاني نيسانا كرتة نيتي ولين بولتة يو مكان سين مرا قبادة بسان تكتفي بصب الماء على راسي يعني في بيسيسي بسان تنتهي في بيسوم بسان كوبسيتي في بيس ما عندنا نبي ربي عليه الصلاة والسلام ما عندنا تحت كل شعر جنابه فبيس كم جلا جناب جلا بسان تنتهي مالي جناب سوم فبيس سوم نتاعي ربنا كل عوض أكنا في يوم خنام بسان مكان نتاعي بسان فبيس كنا بسان كوبسيتي مالي ما رأيك ما أفكر جربا سنيورني دين الإسلام دينا ونسين رجالا قبضو سبلينا وان دسر رجالا قبضي حمان تنا مال نسابول يقول تنين وان غيت افتحو دندهاتي دين الإسلام سي سبلساني تناف مرا يني كتين بسان تنا غسيرا تامو اني وان حيلي كعدا هو وان جي يسات مر توكو فادي مر توكو تسوني كتين مرا سوني كتين بسان تنا كتين اتين تقاتشون كتين وان سوئي باتين وان ججب نام دي باتين سببتني بيسي لا فما يبان سبدنا تدين الإسلام سلما نكسى جرباس تي الله أعلم السلام عليكم شكرا جرباس بسم الله الرحمن الرحيم أجاني وقتي فرد بنو بنجرتو سؤالني بيوان نجابتو سؤالي تلي لما أول تيرا نامي ديرا يوكاني مجان ديرا إلكان سلبا كي يجودن دا سؤالي تقسم تلم بسطر وان سيدتو ماتا تيرا جيتي أك ديزاين فاشون فاشون تيراتاني وانسوني شريان سلالة كامير رقب دي بسم الله الرحمن الرحيم تايل كاني لعل شيخالين يدوبتها شوكي ستريفو يونا ميش لاك دستشا قصي شوكي ستريفو يمسي يو واني قوان بيتا ثقو وان بيتا نقصان ترى قبا كيئتة يبيه انجيرو قادة شريفو يوجد يوم مواتي بيتا شوبا الكانو كاكي كانو بان كيئتة شرعين كوبارو سنقرى قادة شرعين سبارك الله فيكم تلميسي مدى ناسية كتابينو ناسية لاني كاذبة تاريخ مالي سايلي ناسية كاذبة خاطئة ربيكين سبحانه وتعالى توسي تنبا تابو جهل تابو يقياما بوتانيني ناتي يزن بوسن استايل وليل اللي جرت ما انت اكد الساعة اكد الساعة شرعين قبضو قبل سكيرت بارك الله فيكم شيخ فراري ماري جدن فود مودا كوكتي تاتي شريع سلانا كيسر دوغا مالجين كونتراك contrato mo lifetime legal le contrato mo jalo do ni podia mantara mi wiki to ko ha ji do ko ha ji la ma wo kuda ni din nge si jiru suni ni full wa sha e ka muta ala ni salam ni ni kabdo da salam je funde akala she da ku si mu dan ka contrato ti jane da ni muta ko ma contrato ka tri ma ko tri ni So, temporary manager ini juga. Adik kalian? Selama ini sudah buka tu, selama ini kita ni sudah kalau depan sini ada. Tapi ya sudah buka. Mula dekatan tu kaya. Jika kalau sudah buka, kita cuba bela selama ini sudah buka tu. Jika ni selama, jika bukan, kalau pun muda kita, kami boleh bela kerim pa. Kamu ni kamu muda, kalau jika ni, paham tak? Berapa malu? Jika hari ini depan sini buang se, jadi sendiri timbul. Tan tibi wan dika apa tani? Kami kuwan ni ada. Mira yang aciti ini Islam kesati, syariat Islam kesati, halal mu haram, oja aji. Kajin dub nyate amale wakati salat di lalu. Mira yang aciti ni kerap. Wagafi kabar jamu tadi jadi ya lagi ni se. Wakati salat di lalu. Mira yang aciti mu wakati salat di lalu. Mira, mira ni. Wan to kahan dah setan lagi. Wan to kahan dah setan lagi tu?
mehandasika. Yehandas gavete yamara eje chwani beta atusi timamale. Diram la magada male una hang opa. Grala. Dina uji isagas. Wani anta beta dikri to cha subhanallah. Warto ko jrabe kanu fakate gupte nuhete deme. Kan zon kiyo. Kofian da cha taman tanan. Agangi. Sure naka. Ule naka. Inandasa. بيت الغدير ده بقول رسول فارس بقول له كيف بون محترم نمي مرادن كار بقول له رسول لا روح يا لقلا من سلاس نام سجين كلامه لساتو ما نجتوه ده نقول عليه تقول له ده سالي مرادا يوم نسيج مراد تبع يجي مسألة دي سوري جردو حرام من له فيت مبات يوم نستري شوية تان نمي بقول له غرغر ميراتي أكامي بسم الله والصلاه والسلام على رسول الله وعلى نبينا محمد صلى الله عليه وسلم حديث رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم ميرنياتنا قال الله تعالى ميرى الحرام وانا كنا بالوالد دوب انك سنجتي حديث النبي صلى الله عليه وسلم واضح بين جلي ان الحلال بين وان الحرام بين وبينهما امور مشتبهات لا يعلمهن كثيرا من الناس فمن اتقى الشبهات استبرا لدينه وعرضه كالراعي يرعى حول الحمى يشق ويرتع فيه الا وان لكل ملك حمى الا وان حمى الله محارمها يو نمبيتا ونيغري سؤالي قالك شيخ ريغو بان حجه اندافتين يو حجه اندافتين لسر ديبنا ونسر ديبنا يوتين من حلالا سي قالتشي دليل قال تعالى ان كبر يكن قال رسول الله لكبو أتمو دليل حلالك فقال تعالى قال رسول الله لكبدا نولا جنكم تمام ها تنينيكا اسم بال ديسكوليفاي يوال ينقبل أما حديث وان كيجرا بينهما أمور مشتبهات حديث كوان كيجرا من وان حلال فكاتي حرام فكاتي جرامي قدتي إبيه جر رسول عليه الصلاة والسلام نميلي ونمبرنو كامل كتلا بيكا آمين تاتو كلين بيت النبي صلى الله عليه وسلم واول فكات سن النبي ما نجري من اس نبي تيوان فكات سن برادمي دين اسال لي تسيش ما سال لي تسيج نبي ام هو نكون حلال لي فكات حرام لي فكات دفدتي يا حرام كي بويجي وكان امر حلال وحرام شكا قبل دالين حرام اوكي غرغري شاوري ان الله تبارك وتعالى اذا حرم شيئا حرم ثمنا رب جن وانت حرام تجي غرغري شيء بيتا تشي اوري سبب ولا تشو حرام تجي النبي رب صلى الله عليه وسلم باتفاق قال وان سنين قد ربي سي كان ان ربي وان حلال لي بي سي باسين كاتل مان كي تن قد فت ربي سي باسين امو ستل مان قد فت جن وان حرام حلال تجي حلال ما حرام ما نبي تجي ربي في رسول جل هما التشريعان في السريعه نبي كرام تجي ربي في رسول ما نبي نبي نجي ايجي ربي في رسول حرام انت فيبقى حراما حرام ما رتفتي حلال انتاتو نياتي سي حرام غرغري سي حرام والسلام عليكم سؤالكم اني سؤالك ما لجول كيما هيك جول كيما ورم انت نام سمارت فون اكون اني وانت كيمان يا رجل كيمان يا رجل وني جامبولينك كتما خبسني spin اوكي ربي هو يا سبحانه وتعالى يا ايها الذين امنوا انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون انما يوقع بينكم العداوه والبغضاء في الخمر والميسر ويصدكم
عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منكرون؟ آية التفسير سيدنا ديمون نندو آية تنمي ورفهم يفهمين وري يفهمين اللي نخان قبابه الرتي ربي وان حرم سي خمر فتصو وان ربي حرم سي لآية كيستي وان ميسيرين ميسيريني غمبرين طبط الكاري كرات أباكي ناردتو كراماني في نشين جيتو أسيشين دانيتي وان سون تبچو كران هورين كراسوني سيسينوني حرم ياتي رقباتي وبلد إسلامات ربي تحرم سي رسولك ربي تحرم سي دين إسلامك إذا تحرمت عليه وان سون نبي سلالة تبچون دندهو نبي سلامة شينده وان نم شينده لندندهو وجيس لانا تيميتي نبي سلانا وانا كسير رفضا جيس لانا وانا كسير رفضا. I'm speaking to my team.